من کلان میشوم قهرمان میشوم بردیاری خودم پاسبان میشوم من کلان میشوم قهرمان میشوم. همین مصرع و همین شعر را زمانی کودکی هر یک پسر با افتخار قرائت میکند. با افتخار میگوید که کلان شد حتما که به وطن و ملت و هموطن نفرسان و وفادار و مهربان و پشتیبان می شود و یا نسل خردسال دخترکان در همین دوره حیات گرفتن جارو به دست و کمک رسانی به مادر را از خود می کنند. هرچند این عباره های شعری ساده و خیلی روانند، ولی در نهاد نسل نورس حس وطن و مهنت دوستی را سالهاست که وادار می کنند. مؤلف همین شعرهای معمول دوره های کودکی ما ادیب معروف و خوشکلام تاجیک میرسعید میرشکر است. این گیمنی بچهای تاجیک بود. من کلان میشم، قهرمان میشم، در یاد خودم پاسبان میشم. ما از کودکی از نورسی با شعری معلم میرشکر کلان شدیم. ما کودک بودیم میگفتیم که گمان نبرید که من خرد هستم، انا میبینید جارو به دستم، با این جاروبم خانه میروبم. گفتن که جناب چی مقصد دارید، چی میخواهید، آینده شاعرتان چه میبینید؟ من گفتم من میخواهم که یک شعر نویسم مثل من کلان میشم باشه. یک تا شعر نویسم بس است. من به یگان چیز دیگر کار یک شعر نویسم که همین من کلان میشم، به این از 7 ساله تا 70 ساله خواند داند از یاد داند. انا همین یک پارک شعری عادی و به شعریت و زیبا، اما زیبا و صمیمی مرا و میلیون دخترکانی تا امروز در دلمون مهنت دوستی را میپروریدند. در واقع میرسعید میرشکر در دنیای علم و ادب پایه‌گذار ادبیات بچگانه تاجیک دانسته می شود. همان زمانی که او شعرهای شیرین کودکانه و بلند مضمون می نوشت، یک رویه، یک مکتب تأسیس یافت، مکتب شعر میرسعید میرشکر. زیرا معلوم است که در برابر نظم و نثر و دراماتورگی ادبیات بچگانه یک شاخه مخصوص ادبیات معاصر تاجیک حساب می رود. میرسعید میرشکر از جمله شاعران است که شعرش امروز و دیروز ندارد. اشعار او برای طفلان هر زمان موافق و مناسبند. شعری که برای بچه های زمانش در سالهای 50 و 60 عصر گذشته سروده است، برای امروزیان نیز مقبول است. زیرا مفهوم کلان شدن و قهرمان شدن برای هر دور و زمان کهنگی ندارد. هر زمان قهرمانی خود را دارد. طفل خواه در عصر 19 کلان شد، خواه در عصر 20 یا 21 آرزوی به کمال رسیدن و قهرمان شدن میکند و به همین مانند همه شعرهای او زمانی مشخص ندارند. میرسعید میرشکر در عصر 20 زیسته برای بچه های هر دور و زمان ایجاد کرده است. این شعر در دل کودک احساسی وطن پروری چرا پاسبان می شود؟ یعنی او درک می کند که من کلان شوم، همین وطن عزیزم پاسبان می شوم، دوست می دارم، حمایت می کنم، حفظ می کنم و همین خدمت برجسته و ارزنده معلم میرشکر همین بودن که در دل بچه های ما، در دل فرزندان ما، در دل ما نسل کلان سالم عشق و محبت وطن دوستداری را انداختند. شاعری که تمام وجودش به ادبیات کودکان بخشید، این ادبیات یک تکان داد، یک مثلا بنیادش گذاشت. استاد میرسعید میرشکر بودن. نیتشون، هدفشون بسیار بلند بود. استاد میرشکر یکی از بنیانگذاران شعر کودکانه ما هستند بودند. در زمینه شعر اون کس چندین شاعرای دیگری که برای کودکان می نویسند در همون زمینه، گلچهره سلیمانی، عبید رجب، نریمان بقزاده، بعدتر آخرمان جور هاشمی، اینا همشون از همون مکتب میرشکر برآمدند. بسیار جدی بود. برای کتاب از محاکمه شعرهای ادبیات کودکان و نودرسان اتفاق نویسندگان میگذشت، جدی تا مکتوب ننویسند به نشد، کتاب آرام چاپ نمیشد. 2 بار گرداندند، بار سوم هم بسیار ایرادهای جدی، ایرادهای سخت گرفتند. استاد میرشکر رئیس مجلس و در مسئله این اولین شعرهای چگله که نوشته بودم بحث زیاده شد درباره درستی نادرستی شعر. بعد میرشکر
کوشکلشتان خاموشتون بگفتن اندگستید یک خودش خانه چی بینیم چی تا کجا درست و تا کجا نادرست است شعرش. من در نزد استاد چقدر جرأت کرده شعر میخوانم. بعد خیلی عبید عجب مشکل من آسان کردن گفتن که من بخوانم. بعد خواندن همه گوش و هوش. بعد از آن که شعر به انجام رسید مدت خاموشی همه بعد دهان میرشکن نیام میکنن خاموش. بعد گفتن که لیکن آخرش نقض یافته است. این قصه راست مانند داست گفته است. گفتن دیگه همین که مسئله حل شد و به محاکمه شعری دیگر گذاشتیم. اکنون یک صحیفه به قفا ورق میزنیم. به ابتدای تاریخ می رویم. به سنه 5 می سال 1912. همان زمان در دهه سیندوی ناحیه رشدقلعه ولایت مختار کوهستانی بدخشان در اویله دهقانی چوروادار پسرک با نام میرسعید به دنیا آمد. پسرک تحصیل را از مکتب میانه قشلاق پرشنف شروع کرد. کمی بعدتر به مکتب اینترنت شهر خاروغ رفت. بعد تحصیل مکتب اینترنت سال 1903 مکتب پرتیوی دوشنبه را نیز ختم کرد. مدت در روزنامه کمسمول تاجیکستان فعالیت نمود. میگویند که همون زمان در ساختمان انشاءات بزرگ کانال کلان وخش اشتراک کرده است. یعنی سهم خود را در ساختمان این انشاءات هم به واسطه مهنت و هم به واسطه قلم در روزنامه ضربدار ساختمان وخش گذاشته است. به ساختمان وخش داستان بیرق آزادی او بخشیده شده است. همین طور سال 1937 کاتب مسئول روزنامه وصیت لنین، از سال 1940 تا سال 1943 کاتب مسئول ریاست اتفاق نویسندگان تاجیکستان شوروی را به عهده داشت. 3 دفعه کاتب اتفاق نویسندگان تاجیکستان انتخاب شده است. سالهای زیاد رئیس کمیته مکافات دولتی تاجیکستان به نام ابو عبدالله رودکی نیز بوده است. استاد میرسعید میرشکر همچون یک شاعر خیلی هم نوآور و نفری که حیات نو را سروده میتوانست در بین خلق مشهور می شود. سالهای 1934 از سالهای 31 34 32 تا 34 تا 35 استاد میرسعید میرشکر به ساختمان وخش می رود. در ساختمان وخش که یکی از ساختمان‌های ضربدارترین همون دوره نه تنها در تاجیکستان بلکه در تمام اتحاد شوروی بود و مردم زیادی در اونجا کار میکردند. استاد میرشکر خود را به اونجا میزند، یعنی در اونجا کار میکند و هم به صفت کارگر کار میکند، هم یک روزنامه همون وخشترای را نیز با نام بفرم مهنت ضربدار بود همون میبرورد. یعنی همچون پوبلیسیست و همچون شاعر در اینجا نیز کار میکند. در درام نویسی، در نوشتن سناریو برای کینو اشتراک کرد، مثل استاد ترسونزاده، مثلا عبدالسلام دهاتی و دیگر نویسنده های ما که حقیقتا اینها گویم که ادیب بودند، با تمام گویم که معنیش اینو ادیب بودند و در همه ساحه‌ها این کار میکردند. وقتی که در مکتب ما اثرهای میرسعید میرشکر رو در زبان ادبیات میگذاشتیم، میخوندیم، بسیار احساسات خوب پیدا میشد در بین ما، بحث و مناظره ها میکردیم. بعد من فقط فکر میکردم که اون کس چقدر جدی هستند، لیکن همین خوشبختانه تقدیر مرا با پسر خردیشون اکمل میرشکر پیوست کرد. به خاندانشون آمده من از نزدیک شناس شده دیدم که اون کس خیلی خیلی خاکسار هستند. میرسعید میرشکر وقتی که توی شدیم بعد از 1 ماه یا 2 ماه در خاطرم نیست، عبید رجب خبرگیری اومدن اون کسا. من چای شیرینی ها برده در اتاق کاریشون موندم. بعد عبید رجب گفتن که این کس کلی نتون. بعد من امک میگفتم، امکم گفتن که نه این کس کلینم نه. بعد من هم خب وای
як кимчил зих шудам дак ман келинашон барои чӣ маро келин намегӯянд. баъд гуфтанд не ин келинам не ин духтарам гуфтанд. баъд то охири зиндагиашон ман ҳамин ҳаракат мекардам ки ҳамин хел кунам ки ҳақиқатан духтарашон бошам. мирсаид миршакар инсони комил ба тамом маъно буд, зеро бо он ҳама муваффақият, бо он ҳама донишу истеъдод бо ҳама якранг буд. бо дӯстону рафиқону ҳамкасбон самимӣ буду аз кӯчактарин муваффақияти шогирдон хушҳолу фараҳманд мешуд ва ҳамеша ба шогирдон дар ҳар коре ки набошад дасти кӯмак дароз мекард. سعادت دیدار و گفتار و صحبت استاد میر میر شکر بی‌حد که به من هم میسر شده است. سالهای 70 در پنل تاجیکستان کار میکردم. محرر پنل تاجیکستان استاد گلخسار بودن. یک شعر من چاپ شد، ما الفبا میخوانیم. ژانرش هر خیلی میگویند، مثلا الفبای دلکشا، الفبای زنده، با اگر نام ها دارد، یعنی در باره هر یک حرف یک بیت گفته می شود. گلخسار آمده گفتن که شعر شما استاد میر خواندن، گفتن که این شاعر نغز از جای افته. همین گپ برای من یک بال و پر بخشیده از استاد میر این گپ شنیدن برای آدم سعادت بود. من به استاد میر از کمترین موفقیت شاگردان خرسند می شدم. نباشد من ولی حاضر حالی اندیشه میکنم که دیگه کتابو داخل کنم یا نه. Папа очень радовался, когда в полку писателей появлялись новые молодые имена поэтов. И он всегда старался как-то помочь им. И до такой степени, что однажды, когда мы в очередной раз сидели с ним и беседовали в кабинете, я и он, вдруг телефон зазвенел, и я подошла и там спрашивает: «Малима мумкин?» Я говорю: «Да, 1 минуту». И потом он говорит, а я слушаю, он говорит: «А кто там за мной потом?» А я не поняла, что кто за ним. Ему сказали: «Вот такой-такой-то», видимо, пофамильно он сказал: «Вы их вперед поставьте, а меня в самый конец». А потом я говорю: «Папа, почему вы так ответили?» Он говорит: «Это звонили из Эрфон и сказали: Малим, ваша очередь подошла, мы книгу выпустим». А он сказал: «Кто за мной?» Назвали молодого какого-то поэта. Он сказал: «У меня уже много книг, вы издайте этого молодого поэта, чтобы это стимул, мотивация какая-то». وقتی که من بعضا استاد در دهلیزهای اتفاقی نویسنده ها می دیدم، اونقدر جوسه بزرگ داشتن، اونقدر یک کتف‌های بلند رستمانه داشتن، خیال میکردم که یک پارکوه بدخشان در اتفاق نویسنده ها است. استاد همینقدر از پشتشان نگاه میکنم، من مشابه استاد این گونه مرد را ندیده بودم. آنقدر یک قدم های زیبا داشتن، آنقدر سلام و علیک بهترین داشتن. استاد و معلم چیزی که گفتم، میرشکر یک نمونه برجسته ترین شاعران بودن. از لحاظ استاد انسانی کامل بودن. شاعر بودن انسان بودن است و استاد اول انسان بودن و بعداً شاعر. از آخر سالهای 30 قرن 20 بیشتر برای بچه‌ها شعر گفته است. مثلا داستان ما از پا می‌آمدیم یکی از اثرهای بهترین برای بچگان است. و یا فیلم دیگر را که در صحیفه‌های تاریخ ثبت شده است، ما هر لحظه با خیال‌های شیرین دوره زیبای کودکی پیش نظر می‌آوریم. فیلم معروف قشلاق طلایی که به قلم استاد تعلق دارد. این داستان یک زمانی پرتلاطم و نااستوار سال 1942 تألیف شد. اثر برابر نشرش به فوند طلایی ادبیات شوروی داخل گردید و به اکثر زبان‌های دنیا ترجمه و چاپ شده است. داستان خیلی عجیب و غریب برای اون دوره خود
یعنی داستان قشلاق طلایی را می نویسد و با این داستان در سطح اتحاد شوروی مشهور می شود. این داستان برابر نشر و ترجمه شدن خودش به فوند یا به خزینه طلایی ادبیات اتحاد شوروی داخل می شود. این داستان در همون دوره چنان ایده نو داشت، چنان یک داستان گویم که غیر عادی بود که نه تنها خود میرسید میرشکر مثلا رو گویم که آبرومند گردان، بلکه ادبیات تاجیک رو در سطح اون وقت بین المللی معرفی کرده توانست. معلم میرشکر بیشتر در عالم تخیلات کودک سیر میکردن و فکر میکنم که استاد همین دلشان روی کفشان گذاشته بودن برای نسل نورس، برای کودکان. یک زمره بزرگ ادیبای ما شاگرد استاد میرشکر هستند که هر یکیشون در ساحه خودشون قله‌های باز بلند گردیدن. مثل عبید رجب، مثل گلچهره سلیمانی و ده‌های دیگر شاعرایی که شاگردای واقعی استاد میرشکر بودن. استاد میرشکر محیط ساختن در اتفاق نویسنده ها با همراهی استاد میرزا ترکزاده، با همراهی استاد باقی رحیمزاده، با حضور خودشون و از بین جوانان این استاد مومی قناعت و عبدالملک بهاری و پولو طلوسی، این نسل های بعدی نه عبدالجبار قواری و غیره ها همه باید نام برم. لیکن اون محیطی که ساختن انا همین بنیاد اتفاق نویسندگان تاجیکستان گردید که تا امروز پایدار است. این خدمت‌های ترکزاده، میرشکر و رحیمزاده کرده بودند. این بنای تحکرسش اونها گذاشته بودند که بعد اینقدر مثلا ما امروز افتخار میکنیم با ادبیات ما، با شعر ما. قشلاق طلایی داستانی مشهور و دلپسند شاعر خلقی تاجیکستان استاد میرسعید میرشکر است که ورد زبان خوانندگان تاجیک گردیده است. این داستان در اساس افسانه خلقی نوشته شده است. چه طوری که خود شاعر میگوید او با این داستان چیزی همراه نکرده، از زبان گوینده اش نقل کرده است. داستان قشلاق طلایی با زبان ساده و صاف خاص ایجادیات میرسعید میرشکر نوشته شده است و کلانترین اثر نویسنده‌اش به شمار می رود. وقتی که ما به استقلالیت دولتی ما رسیدیم، ما گفتیم که انا ما به همه آرزوهای استاد میرشکر رسیدیم. ما همه قشلاق طلایی امروز بنیاد کرده هستیم. یعنی که این افسانه در زمان ما حقیقت شد. این خیلی یک دوربینانه، یک اثر ماندگار گفتم. داستان‌های زیاد دیگرشون همین داستان بچگانه‌ای که ما از پامیر آمدیم برای کودکان است. لیکن ببینید همین کودکای ما همین قطارها شنونده تا مسکو و تا کجای میبرن و در این راه یک روحی هموطندوستی هم یک درس تربیوی میتیند به خواننده‌های خرسال. بار سوال دادم که استاد همین قشلاق طلایی در کجا باشد؟ با همون فهمیشی جوانی میدونستم که قشلاق طلایی باشد نباشد و استاد گفتن که اینجا شین. من ششتم و گفت که یگان مثلش هم میدونی؟ من گفتم که نشستم دوش با مردی کهنسال، عجب مردی سخنور بود و خوشحال. گفت که انا دیدی همین با آدمی سخنور شنیدگر شاعر میشوید. او پیری که این افسانه برای من نقل کرد خیلی خیرتمند بود و قشلاق طلایی در اساس نقل و روایت و افسانه های مردم بدخشان ساخته شده است، نوشته شده است. کتاب قشلاق طلایی به تمام زبان های 15 جمهوری میگفتیم ترجمه شد و امروز هم در فوند طلایی ادبیات مسکو حفظ شده است.
ҳамин тавр қишлоқи тиллоӣ дар таҳияи худи муаллиф борҳо дар саҳнаҳои театрӣ пешкаши тамошобинони ҷавон гардидааст. Мирсаид Миршакар соли 1950 барои достонҳои қишлоқи тиллоӣ ва панҷи ноором сазовори мукофоти давлатии СССР гардидааст. солҳои баъдӣ достонҳои нави ӯ дугонаҳо, дашти лаванд, ишқи духтари кӯҳсор, чашмони Ленин, авроқи муҳаббат, исьёни хират, зинда бод ханда ва ғайра дастрас ва мақбули умум гардиданд. Мирсаид Миршакар ҳамчунин муаллифи чандин қиссаҳои бадеию фантастикӣ, осори сершумори саҳнавӣ ва мақолаҳо мебошад, ки мақоми ӯро дар адабиёти даврони шӯравии тоҷик устувору шӯҳраташро сазовор гардонидаанд. рӯзу шаб руди панҷи ноором мезанад доду мезанад фарёд, меравад худсарона, лекин ром ҳеҷ касро намешавад пайҳод. ана ҳамин руди панҷи ноором ки рӯзу шаб дар туғён аст, ин як чизи рамзӣ аст. албатта ин дилбастагии худи устод Миршакара ба зиндагии пурҷӯшу хуруш пеш аз ҳама нишон медиҳад. аммо ин руди панҷи ноором худи шоир аст, худи Миршакар аст ки дар тӯли зиндагиаш воқеан мисли ҳамин руди панҷи ноором ин чи як дарёи мусаффое ки аз кӯҳистон ҳама паёмҳои рӯшанию нуру шодобия мебиёрад ва ҳадафу ва дар сари роҳаш ҷонисориҳо мекунад ва ҳама ҷо мешукуфонаду месабзонад ва ҳама ин рамзҳое ҳастанд ки метавон ба худи Миршакар вобаста кард. гуфт ки ана ҳамин шахсияти устод Миршакар дар ҳамин шеър беҳуда нест ки ҳамин бо ҳамин оҳанг достони панҷи ноорома ки яке аз достонҳои бисёр беҳтарини устод Миршакар аст. дар он замон як тоза офариниҳои устод Миршакар аст. ман дар боми ҷаҳон ба дунё омадам. боми ҷаҳон. ҳангоме ки мо ин суханро ба забон мегирем, кадом як нуқтаи баландтарини дунёро дар назар надорем. боми ҷаҳон гуфта як гӯшаи ватан, вилояти мухтори кӯҳистони Бадахшонро дар назар дорем. зеро Бадахшон дар баландии 3000 метр нисбат ба сатҳи баҳр ҷойгир аст. аз ҳамин ҷост ки помирро аз гузашта то кунун боми ҷаҳон меноманд. дар бораи ин гӯшаи ватан ва зебоиҳои он бошад Мирсаид Миршакар китобҳои бисёре навиштааст. шеърҳои Миршакар дар тарбияи насли наврас воқеан нақши хубе бозидаанд ки то имрӯз кӯдакони мо устод Миршакара ошиқона дӯст медоранд ва як китобхонаи бо номи китобхонаи бачагонаи шаҳр бо номи устод муаллим Миршакар аст. як сухани устод Миршакар зарбулмасал шуд. зиндагӣ беорзу ширин набуд, зиндагиро орзу ширин намуд. ҳамин сухан чӣ хел сухан бисёр оддӣ гуфта шудааст, мисли ки лекин чӣ қадр бор мебарад. ин тамоми сирриш маънии зиндагӣ, фалсафаи зиндагӣ ҳамаша дар худаш таҷассум мекунад. маҳз ба хотири тасаллои дили худ ва поси номи шоири тавоно исми шоири бузургро ба яке аз аъзоёни оила номгузорӣ кардаанд ки падари бузургвор ҳар лаҳза дар хотираашон бошад. Мирсаид ҳамакнун як ҷавони ба камол расидааст ва аз ин ном ифтихор мекунад. вақте ки ман таваллуд шудам, ҳама аҳлу оилаи мо, падару модарам, бибиям номи бобоямро ба ман гузоштанд. албатта бо нияти ҳамин ман калон шаваму мисли бобоям шавам. вақте ки ман калон шудам, фаҳмидам ки ин номи шахси бузург аст. барои ҳамин ҳамеша кӯшиш мекунам ки
ба номи бобоям сазовор шавам. Зиндагиро дӯст медоштам. Зиндадил будам ин кас. Радио созкунер. Амин радиоча фақат соз мекардам. Чизора бисёр ка одами бо истеъдод дар ҳама чӣ бо истеъдод аст. Одаме ки ҳам хеле мешинад кор мекунад дар ҳама чӣ бо истеъдод. Таланти рассомӣ аз падарам ба ман омадагӣ аст. Падарам дар ҳамон китобчош фақат ӯ дар дасташ дафтарчаи махсуси калон ки дар он ҷо шеър менависад. Албатта ҳамон ҷои шеър нависиш ва албатта сурати дӯстонаш, ҳамкоронаш дар маҷлисҳо мешишт, ҳамаша мешинохт. Бо ҳама шинохта мешудам хел. Ман мешинохтам ки мана ин кас Бохир Аймзода, мана ин кас Турсунзода. Мана ҳозир ман чун акун рассом ҳастам, ман чун касби ман шудагӣ, чун профессионал ман мегӯям ки расмҳои дуруст буданд, 100% ҳам хел профессионал. Баъд хати зебо доштам. Мирсаид Миршакар новобаста аз васфи сиёсату иҷтимоиёт, илму фарҳанг боз барои худ фурсат медод ки баҳри аҳли хонадонаш чун армуғоне таронаи наве эҷод кунад. бахусус чеҳраи чун моҳи ҳамсараш пеши назар ҷилвагар буду ба илҳоми эҷодаш нерӯ мебахшид. ҳамин дӯстдоштанҳо сабаб шуданд ки пас аз марги эшон китобчаи тозае рӯи нашр омад. Модарам ҳам бисёр дӯст медошт. Баъд мо ҳамаша ҷамъ карда як китобча кардем барои модарам. Хеле модарам мехонд, ҳамаша аз ёд медонист. Касалам буданд, ҳар чӣ қадар вай буданд, амин фақат корашон китоб мехонданд, и шеър менавистанд. То ба фикрам ҳамин охирин ваяша шеър менавистанд ҳамин рӯзҳо. ҳамон рӯзе ки вафот карданд, ӯ ҳамон рӯз шишта кор мекард, ҳамон рӯз вай худ буд. бо ҳамон рӯз мо якҷо телевизор нигоҳ мекардам. Баъд гуфт ман хоб меравам. вақте ки ман чанд бор ба хонашонам рафтам, чун бо Мирафзалу хонумашон Зевар ошно ки будам, хонашон баъзан рафтагӣ будам, ин қадар меҳрубон буданд. ман мегуфтам ки янгаҷон ҳамин меҳрубонии шумо буд ки устод умри дароз диданд. зиндагии хонаводагии онҳо, масалан ҳам Зулфия, ҳам Зарина, ҳам Мирафзал, ҳама меҳрубонанд, ҳама як пораи дили устоданд. мисли устод ором, мисли устод меҳрубон. мирсаид Миршакар аз шоирони тавонои асри 20 аз ҳамсафон ва ҳамнафасони устод Мирзо Турсунзода буд. аз ҷумлаи шоиронест ки шеъру достонҳояш миёни хонандагон маҳбубияти хос доранд. соли 1962 унвони шоири халқии Тоҷикистон гирифтааст. соли 1972 сазовори ҷоизаи Камсамоли Ленинӣ шудааст. дорандаи 2 ордени Ленин, ордени Инқилоби Октябр, 2 ордени Байрақи Сурхи меҳнат, ордени Нишони Фахрӣ ва соҳиби медали ифтихории Муборизи сулҳ мебошад. ҳамин тавр ин шоири тавонои давраҳои кӯдакии мо 1 августи соли 1993 дар шаҳри Душанбе дуньёро барои ҳамеша падруд гуфт. вале исму насабу корашро бо худ набурд. барои мо насли имрӯзу оянда гузошт. барои насле ки ҳар давру замон қаҳрамонӣ беҳтарин, волотарин хислат ва дастоварди инсонӣ дониста мешавад. достони Мирсаид Миршакар, қишлоқи тиллоӣ. нишастам дӯш бо марди кӯҳансол, ҷаҳонгарди сухансанҷию хушҳол. буд аз помир он марди хиратманд, ҳикоят кард бар ман шоҳу хурсанд. шунидам ман ҳикоятҳои ӯро, ба назм оварда бинвистам дар ин ҷо. шунидам аз падар ин достонро, падар бишнида аз бобош онро. вале бобо зи бобоҳои дигар, шуниданд ин ҳикоятро бародар. ҳазорон сол гӯё ки аз ин пеш, ба вақти мурданаш як пири дилреш. ба ёрон кардааст инсон ривоят, каме аз саргузашти худ ҳикоят. дар айёми ҷавонӣ дӯстонам, ки маҳкам буд зури бозувонам. барои сайд рӯзе рафта будам, пайи оҳуи кӯҳӣ гашта будам. гузаштам аз биёбонҳову кӯҳсор,
مدارم رفت و افتادم چو بیمار. 2 روز و شب ندیدم راحت و خواب. دلم خسته و لب تشنه آب. چون نزدیک آمدم بر ساحلی وی، بنوشیدم ز آبش سیر گشتم. بگرفتم زور از نو شیر گشتم. ز بالا لبلبی جوبار دیدم، که آمد سیبکی سرخ دویدم. به استقبالش بگرفتم من او را، عجب سیب خوش طعم زیبا.